سلام سلام كبرات تخاتل تليلوتي بخمي حديركم كما يوعدكم تمليسنا مزيناكم علنا بروخ معالتي بروخ مشت يكبر لنا يا يقرم يتم سوات واحد كساب كندي إذا أول نوري استري وزلهم أما أخل كتمام مخوني تهم مخون بلينا ولا مالس نخط قلت إذا حفر لومي سألعل لاني عب كوينات يزلخو النابلكا كم زيجركا أطوارات كان درعات مكاينن كالن كم تتمالون زرعنا يا مأخل بيت كريستيان تانكتات I don't know كساب كندي نعقت أبلع لهزبي كم زلكا عالم نزن ترياتو سيتاي كم عينت أجرماتي فترة الله يقرمي سبو أما أخل أب كتما مخوني يزي أطوارات تتقواس نقرات زعانت يا زاتر يوازو لكم أورال يقرمي هزب ببزحي أبزنك أساقو تري واللكم بحزيرو كتما مخوني تهزبون رأيوه تامكيناون أبي الله رأيوه كابزن اللي علسي أبلع لهزبي كحدات يلن تألمات يلن كونيل كهزب تفعلوا من قد تمالي قلت أنيره من أسيات كتما مقالن كبابيون نبرت ختما مقالن كبابيون تنقاقا قبورو هو حات حجي بقى تي تألمات ناي فانون ناي شعبيان بعينا سلزرعياتو بقى نحنا ولا دبر برهان تبتحنا ونسلزي قدفنا زم حيل تاتزيهم كاب حجي حيلنا ناي بعلنا حيلي كمتز ناي كلتشحن 10 سلسن كنفتر كنكئل علنا نمن اسيا ጨنيقنا بقى موصن مأتون كلكلنا كيف توي ابغوننا كسلف بعلون بقفات راي زي كون بعلون كمصانا خنقبر كنكئل علنا ايلا وسانتا تحليف هذا الله واحد ስለዚህ መንገድታት ክዕጽዩ ተዓጽዩ ወንዘሎ ግን ጽቡቅ ገይሩ ክዕጽዩ ናብ ትግራይ ዝኣቱ የለ ዝወጽ የለ ካብ ትግራይ እዚ ክኸውን ማለት እዩ ኩሉ ነገር ክዕጽዩ ኩሉ ነገር ተዓጽዩ ከምዝ ንሪኦ ዘለና ከዓ ማእኸል ኣባይቲ ኣብ ማእኸል ናይ ዕዳጋ ኣብ ማእኸል ኣብያተ እምነት ኣጽዋራትን ታንክታትን ንሓበአት ህወሓት እቲ ህዝቢ ግዳይ ክኸውን كوني لا محبس إنا يكون تنابز ما أخل كتما سيحسبهم أما أخل كتما محبس إنا مثلكم هيكون تن نزي أزخون مقامات إنا مثلكم معات شاكان معات قودا قدن برخاتاتن دي دي آرك فتسام كله عبيدين تحبي أن يرن تانكتاتن زم كل النريان زلنا وزلوا تانكتاتن نوحت برتاتن درعات مكاينن تانكتا أكل حان تخلل زنو حبرتا دشكا يخم تقول لك زين له هو حات جن تانكتات كي ترفتونن مالت زب حقنا فيدرال كل سلازي زن اب تግራይ نريان زلنا تانكتات خونا وتهدراويان درعات مكاين نوحت برتات اصوارات ابي تحبي نيرو شعود خمس زي حب اما اخل حزبي اما اخل منبر عبايتي بخمزي حجر ايوه سلازي حزب تግራይ هو حات كوني لا درون تصوع على زلا كوني لا مالتي مقدال ابيوا مدقاف ابيوا احلفه بوا حقوقه بوا حزبن هو حاتن سماين مدرن كوينم سلازي تقراربهم حزبن هو حاتن بقى حزب دقول ليخو من اسيات بعلم توديبهم نابغونا خسلفون مسواعت خفيلهم أكلهم قديلهم كدحنوا خمسة نايكل تشحن 10 سلسن أقوى أطراجز إذا تكبرات زي نري لنا مالتي نايت مالي يقرن تبلناس كأوز قد دخلنا لكم أما أخل أما منبر بقى رايوه أما أخل كانشو أب وا يقرمي سلازي أب تقراي أتي أب إثيوبيا زلو حيلي وي كأ منغستي وي سرعات فيدرال نسو زي كون درون زل اخزلسي هو حاتي درون تصوع زلا نهزب تግራይ نمطفا هو حاتي تصوع زلا نهزب تግራይ نمطفا هو حات درون تصوع على مالتي بخمزتات እዚ ተግባራት ዝራዩ
أما أخل قدنا بزن بيمانن بتسقامن جزاوتي بيمانن بتسقامن حزب زنبرلو بمسمرات ناب عداقا يخون كتما ينو ناب استفعل راي ونزن سبيت هجي تسخاخيمن أو رايو كندمن تاي تخون حزب الله بو حدثي أنا تراي زقطر زلخص حمش تشدش تلو بو زحلف تراي أب دقيقة أب سكند زحلف بزا مسمر زيا تجزاو تخارايو سو هوحات بمدب نحزب تግራይ ንምጽናት بمدب نحزب تግራይ ንምጥፋእ بمدب በቃ ሁሉ እዚኣ ካብ ህወሓት ድሕነት የላ ካብ ፌደራል መንግስቲ ድሕነት የላ ህዝብ ትግራይ ባዕሉ እዩ ዝድሕን ታያለ እዩ ከምዚ ኢልከን ተሓልፋ ሕጂ ኣዴታት ራእይዎሞ እዚኣ እና ራእይዋ በዚኣ ዝሓልፉ ሲስ ዋ ንምንታይ ስለምንታይ ይገርም ማለት ጣዕሚ ህዝብ ትግራይ ጉዳይ ኣሎ ዘይኢዱ ይረክብ ኣሎ ድራር ድሮንን ነፈርቲ ኩናትን ዝተፋላለየ ኣጽዋራትን ይኸውን ኣሎ ኣብ ቋሕሰም ኣለኹና በለ ስሩዕ ኩናት ኣብ ዘይብሉ ሃንደበት ህይወቱ ይስእን ኣካል ይጎድል ንብረቱ ይዓንሎ ማለት እዩ ኣብ ሕማቅ ኩነታት ይርከብ ህዝቢ ትግራይ يحزن بطعمي أما أخل هزب زمال على سولو قدنا أما أخل هزب زنبرلو قدنا أب أبايتي أب أفدق منبر بيت أب أفدق منبري يقرمي كابزن العلي أبلع لهزب نعقاتي لأن زيان زان ايتمال زمس أخوانن نايتمال تاتانكب بيت كريستيان ريخم ما يخم نايلو مخار أيوه أما أخل زي أب كتمام خوني ተተኳሰ ነገራት አጽዋራት ዝጻዓነት ያዛ ወታደራዊት መኪና ናይ ህወሓት ማለት እዩ ለዛ ኣብ ትግራይ ህዝብ ትግራይ ዝጸንተሉ መንገዲ ሙሉእ ብሙሉእ ሒዛቶን ተታሒዛቶን ኣላ ህወሓት ንህዝብ ንምጽናት ቆሪጻ ተላዒላ ኣላ ማለት እዩ ይገርም በቃ ሶ ህዝብ ትግራይ ባዕልኻ ነብስኻ ድሕን እዚኣ እኳ እዚኣስ ናርኣኻያ ነዚኣ ካብዛ እዛ ኣጽዋር ጽዒና ዘላ ኣብ ማእኸል መንበሪ ኣባይቲ ተሓቢኣ ዘላ መኪና ናይ ህወሓት ንዓ ናርኣኻያስ ብጎና ተሓልፍ ኣለኻ ህዝቢ ትግራይ ሃንደበት ድሮን መጽያትካሲ ኣደኖ ሎሙ ኸማን ትውዕል ድያ ዛ መኪና እዚኣ ሎሙ እውን ታ ድሮን ክትመጽእ ትኽእል ንኸተማ መኾኒ ተሃለካይ ብጥቓኣ ዝሕልፍ ስለዚ ሓበሬታ ዘይበጽሖ ዘሎ ዘይርድኦ ዘሎ ህዝቢ ትግራይ ሼር ግበሩሉ ሓበሬታውን ኣካፍሉ በብትኽእልዎ ብቴሌፎን እናተደዋወልኩም ቴክስት እናተጻሓፍኩም ኣብ ማሕበራዊ ሚድያ ገጻት ፌስቡክ እዝናትና መደባት ሼር እናበልኩም ህዝቢ ትግራይ ጽቡቅ ገይሩ ክርዳእ ክኽእል ኣሎ ጸላእ የብሉን እንኮ ጸላእ ህዝቢ ትግራይ ሻዕብያን ህወሓትን ፋኖን እዮም መንግስቲ ፌደራል ጸላእ ህዝቢ ትግራይ ኣይኮነን ህወሓት ጸዊዓ ንህዝቢ ትግራይ ከጥፍእ ትዕድሞ ዘላ ማለት እዩ ከይትጠፍእ በይና ኣብ ማእኸል ህዝብና ኾነት ከምቲ ዝበልኩኹም ከዓ እዚኣ እናረኣያ ሕጂ መንግስቲ ፌደራል እስከ ንጎርኒ እዚኣ ርእይዋ ኣሎ ሰባት ከዓ ንህለውኹም ይሓልፉ ኣለዉ ብጥቓ እሞ ከዓ ብየማንን ብጸጋምን ኣባይቲ ኣሎ ኣብቲ ኣባይቲ ክንድምንታይ ህዝቢ ኣሎ እንታይ ይግበራ ፌደራል መንግስቲ ነዚኣ ንበረኻይ ትወፅእን እያ ኣብ ቃላዓይ ትኸውንን እያ ናታ ድፋዕ የብላን ናታ ድፋዕ እዚ ማእኸል ህዝብን መንበሪ ኣባይትን ስለዚ እንታይ ዓይነት ስጉምቲ ይውሰድ መንግስቲ ፌደራል እስከ ንገሩኒ ተረኣያ ኣላ ኣብ ዓይኒ ድሮን ኣትያ ኣላ ንበል ስጉምቲ መንግስቲ ፌደራል እንታይ ይኹን ኣብዚኣ ኣና ዘይተረዳዳእና ዘለና ምስ ኣኽላባት ህወሓት ምስ ካድረታት ህወሓት ማለት እዩ ነዚኣ ልዕል ኣቢልዋ እዞም ሰባት እዚኦም ዞም ብጥቓኣ ዝሓልፋ ዘለዋ ኣዴታት ተጎዲአን እቲ ኣባይቲ እውን ዓነወስ ከንበል ሃየ ፌደራል መንግስቲ ኣባይቲ እዕንዩ ህይወት ሲቪልያን ኣሕሊፉ ሲቪል ተቐቲሎም እዚ ደኻ ሓበሬታ ክትሕልፍ እዚ ደኻ ዜና ክትሰርሕ ከልቢ ህወሓት ትዝገርም ማለት እዩ
ስለዚ ክቡራት ተኸታተልቲ ሎ ቲቪ ዝትሪእዎ ዘለኹም ኣብ ከተማ መኾኒ ኣጽዋር ናይ ህወሓት እዩ ኣብ ማእኸል ህዝቢ እዩ ዘሎ ሓበሬታና ነዚ ይመስል ክሳብ መወዳእታ ምክትታልኩም ኣመስጊና ሰላም